بھلی بری شے آ کہ نک دا کوکا، ڈھکا پیا کھوتا۔ میں کہ خدا دا خوف کر یار صاحب۔ ہے نا؟ اوندی واری نہیں نکلا، کرائے دے ٹٹو مٹو پکڑ گھنائے ہن۔ وݙیرے ہوندے ہن، سارے پیسے خرچ کر ݙیندے ہن شہد پیوݨ دے وچ۔ شہد دی بوتل فجر ویلے پی تے پتہ کرو ستا پئے، رات ویلے پیتی ہے، شہد دی بوتل پی کے ستا پئے۔ او جیڑھی ہک تھپ لڳی ہے ساݙے اسپیکر صاحب کوں، ٻئی تھپ اوندے اپݨے بندے مار ݙتی ہے نا۔ اللہ پاک آکھدے نا، فرعون دے گھر وچ موسیٰ پیدا کر ݙیندا نا۔ مزیدار قسم دی او چمیٹ، میں شک ترے چمیٹاں لڳن، جتھے تک میکوں اطلاع ملی ہے نا۔ کہ جیڑھا آوے پیسے کھا کے لڳا ونڄے، کوئی تیرے پیو دا مال ہے، تیکوں اساں ڄاݨدے نا۔ بھلی بری شے آ کہ نک دا کوکا تے آکھے ڈھکا پیا کھوتا۔ میں کہ خدا دا خوف کر یار سانول۔ میں کہ چھوہر ٻیٹھے نے تے ایہا شئیاں منگدے نے، آکھدے گپ شپ ہووے۔ میں کہ جیڑھے سنجیدہ ہوندے نے، آکھدے نے کہ ݙیکھ یار، اے وی چھوہراں نال چھوہر بݨا کھڑا ہے۔ تو بہرحال انٹرٹینمنٹ ہی تھوڑی تہاݙے کیتے شغل میلہ ہووݨا چاہیدا۔ پوری ݙیہاڑ تساں تھکے ودے ہوندے وے۔ اساں آکھدے ہیں کہ ڈیرے تے لوگ تھوڑی انجوائے بھی کر گھنن نا۔ تو میکوں انشاءاللہ یقین ہے اساں نوجواناں کیتے انشاءاللہ بھرپور طریقے تے جیویں نوجوان ٹردے پئن، انشاءاللہ انہاں کوں مایوس نہ کریسوں۔ تہاݙے کیتے انشاءاللہ ایویں انہاں آلی کار کونے۔ اڄ تہاݙے سامݨے کھڑے ہیں، ہرݨ دے باوجود 2.25 سال ڈیرے اسماعیل خان دے لوگاں دے سامݨے رہے۔ کہیں قسم دا اللہ دا شکر ہے، کوئی انگل چا کے اگر چنڳا نہ آکھسی نا، برا وی نہ آکھسی، اے یقین ہے میکوں اللہ دی ذات تے پورا۔ بڑی مزے دی ڳالھ ہے نا، بڑی مزے دی ڳالھ ہے۔ او آکھدن کوئی بھرا میکوں کوئی اے ݙسا ݙے نا، خوف کے بت توڑو دا کیڑھا مطلب ہے؟ اڄ کل کوئی نواں ہک بہادر نکلا، آکھدے خوف کے بت توڑو، خوف کے بت توڑو۔ اونکوں تاں لکی کول کوئی غیرت ݙیواوݨ آیا نا، اوندی واری نہیں نکلا، کرائے دے ٹٹو مٹو پکڑ گھنائے ہن۔ تو اے جیڑھے ہن نا، الحمدللہ ماضی دی تاریخ دا حصہ بݨ ڳئن۔ تے تساں دعا کرو، انشاءاللہ جیڑھے حالات آثار نظر آندے پئن، تے انشاءاللہ جمعیت دی حکومت آندی پئی ہے۔ 8 فروری تک تے چس چا گھنے، جتھاں پھردا پھر گھنے، وت اساں اینکوں انشاءاللہ خود پکڑ کے قانون دے حوالے کریسوں انشاءاللہ۔ تے سارے ہک ہک پیسے دا انشاءاللہ ایندے نال کول حساب نہ گھنوں نا۔ اینکوں آکھساں بھرا کڈھ، مڈی کڈھ، کتھے ہے ڈیرے والاں دی، تے ڈیرے والاں تے انشاءاللہ خرچ کریساں۔ اے کونی کہ جیڑھا آوے پیسے کھا کے لڳا ونڄے، کوئی تیرے پیو دا مال ہے، تیکوں اساں ڄاݨدے نا۔ 2013 دے وچ، 2013 دے وچ تیں جیڑھے ڈیو چاتن، تے اڄ توں ارب پتی بݨ ڳئے ہیں۔ کیا ڈیرے وال کے، توں کیا آکھدے کہ میں ݙو گھوڑے لا کے تے انہاں کوں بھوت بݨا گھنساں؟ انشاءاللہ بھوت نہیں بݨدے، اساں تیݙے کول انشاءاللہ ہک ہک روپے دا حساب وی گھنسوں۔ انشاءاللہ ہک ہک روپے دا تہاݙے جیڑھے حقوق غصب کیتے ہن، اے چور ہئی، سمجھݨ دی ڳالھ ہے، بڑی کم دی ڳالھ کریندا پیاں۔ پہلے بݨے ایم پی اے، قیوم حسام کوں آکھیس کہ میں تیکوں ایم پی اے بݨیساں۔ آکھس نہیں سا آکھس۔ اوندے بعد اپݨے بھرا کوں کینیڈا کول سݙایا، اونکوں ایم پی اے بݨایا۔ آکھدے ہن موروثی سیاست غلط ہے۔ اگر موروثی سیاست غلط ہے تو بھرا کوں ایم پی اے کیوں بݨینا میں؟ اگر بھرا کوں ایم پی اے بݨینا پیا میں، ایندے چ کہ دال دے وچ کالا ہے۔ ہݨ ڈیرے وال سیاݨے تھی ڳئے ماشاءاللہ۔ پوری دال سیٹی میر، وت کے کیتس، ولا دھوکا کیتس۔ وت قیوم حسام شودے کوں آکھیس، ٻئے کوں آکھیس کہ میں تہاکوں سٹی میئر بݨیساں۔ بھرا میرا ہک دفعہ سٹی میئر بݨ ڳیا، اڳلی دفعہ تہاکوں بݨیساں۔ ولا الیکشن آئے، ولا بھرا کوں کھڑا ݙتس۔ کیا ڈیرے دے وچ کہیں ڈیرے وال دا اتنا حق نہیں تھیندا کہ ڈیرے دے لوگ کوں ٹکٹ ݙیو، ڈیرے دے لوگاں کوں ٹکٹ ملے، جیڑھا ڈیرے دے لوگاں دے وچوں ہووے، جیڑھا انہاں نال گھل مل سکے، انہاں آلی کار زندگی گزارے؟ کیا سارے ہک سردار تے ݙوجھا سردار تے ٻیا سردار؟ تو اے ٹائم ہݨ لڳا ڳیا ہے۔ پہلے او آکھے نا کہ سارے پنڈ دے منڈے مر ونڄے، تیں چودھری نہیں بݨنا۔ ہݨ او ٹائم لڳا ڳیا، ہݨ غریب چودھری بݨسی۔ غریباں دے ہتھ انشاءاللہ نظام آسی تو سارا سیٹ اپ صحیح تھیسی۔ کیونکہ غریب کوں پتہ ہوندا ہے کہ میں جیویں زندگی گزاری ہے، او اللہ دا شکر ہر حال اچ کریندا ہے۔ جیڑھے خان ہوندن، وݙیرے ہوندن، سارے پیسے خرچ کر ݙیندن شہد پیوݨ دے وچ۔ شہد دی بوتل فجر ویلے پیتے، پتہ کرو ستا پئے، رات ویلے پیتی ہے، شہد دی بوتل پی کے ستا پئے۔ تو اے شئیاں دی اساں شناخت کرنی ہے۔ اساں انشاءاللہ بھرپور طریقے تے میدان اچ ہیں، انہاں دا ڈٹ کے مقابلہ کریندے پئے۔ اڄ ہک لطیفہ ہی تھیا، تہاکوں پتہ لڳا کہ نواز پارک دا ہے؟ کوئی بھرا ݙسا رہے یار، تساں ایویں بڑے، اے سارے جیڑھے نوجوان بیٹھے نے، ٻہوں شرارتی، میں کوئی پنجاں ویڈیو تے انہاں بھیجی ہے۔ او جیڑھی ہک تھپ لڳی ہے ساݙے اسپیکر صاحب کوں۔ ہک تھپ تاں پہلے اساں ماری ہے 2021 دے الیکشن دے وچ۔ اڄ الحمدللہ ٻئی تھپ اوندے اپݨے بندے مار ݙتی ہے نا۔ اللہ پاک آکھدے نا، فرعون دے گھر وچ موسیٰ پیدا کر ݙیندا نا۔ بڑی مزیدار قسم دی او چمیٹ، میں شک ترے چمیٹاں لڳن، جتھے تک میکوں اطلاع ملی ہے نا۔ میں کہ جنہاں دے گھر دی بنیاد آپس وچ جھیڑے اچ ہووے، او کے ڈیرے والاں دی خدمت کریسن۔ ہݨ اے نال جیڑھے ݙو بندے آپس دے وچ اتفاق اچ نہ ہوون، ہک ٻئے کوں قبول نہ کرن، تو کے ڈیرے والاں دی خدمت کریسن؟ تو انہاں لوگاں کوں اڄ کوئی بندہ کوئی اتھاں کھڑا ہووے، کوئی پیپلز پارٹی دا بیٹھا ہووے، میں اتھاں کھڑ کے صرف اے ݙساوے چا، اسپیکر صاحب دا ہک کارنامہ ݙساوے چا، صرف ہک۔ جی، بالکل صحیح آکھیا۔ اے نوجوان ݙیکھ نا، اے بڑا ماشاءاللہ سمجھدار ہے۔ اے آکھیا ہکو کارنامہ ہے، شیخ یوسف کوں لا کے نا۔